اسان جي لاڙڪاڻي ضلعي جي علائقي ۾ قرآن منهنجي ڪش ۾ حقيقي واقعو ٻڌايانو ٿو، ڪا ڪهاڻي نٿو ٻڌايانو، حقيقي واقعو ٻڌايانو ٿو، جيڪو دوست مون کي زباني ٻڌايو. چيائين اسان جي ڳوٺ ۾ هڪڙي فقيراڻي هئي، پر هئي اما. ان جو نوجوان پٽ پنهنجي گهر ۾ ويهندو، اما سڄو ڏينهن پنڻ ويندي، رتي جهڙي شهر ۾ پنڻ ويندي. جڏهن پني پني ڪري اما شام جو موٽي ايندي، واپس اچي ڪري پنهنجي پٽ کي سڄا پئسا ڏيندي. شام جو جيئن پهچندي ته پٽ چوندو، اما ڪيترا پني آئين آن، مان کي ڏي ته مان گهر کي هلايان. يا اما ڪراڙي اما، جيجل اما، پياري اما، مٺڙي اما، لٺ تي پنڻ ويندي هئي، سڄو شهر پني ڪري شام جو موٽي ايندي. جڏهن واپس ايندي هئي، اهي پئسا پنهنجي پٽ کي ڏيندي ته پٽ اڄ مان هيترا پني آئي آهيان. هڪڙي ڏينهن جو واقعو آ، اها اما شام جي ٽيم ۾ واپس موٽي آئي. پٽ پنهنجي اما کي ٿو چئي، اما اڄ مان کي 500 روپيا ڏجانء، اڄ مان کي گاڏي ٺهرائڻي آ. توجه ڪجانء مان خدا جي ذات جو قسم آ، اڄ تنهنجي ايمان جي بتيء کي ٻارڻ ٿو چاهيان. اڄ خيال ته ڪر مسلمان، ابي اما جي بي ادبي ڪيڏي وڌي وئي آ. اما کي ٿو چئي، اما اڄ مان کي 500 روپيا ڏجانء، مان کي موٽر سائيڪل ٺهرائڻي آ. اما ٿي چئي، منهنجا پٽ اڄ مان ته پني 150 آئي آهيان، توکي 500 روپيا ڪٿان ڏيان؟ اما اڄ مان کي 500 روپيا ڏجانء، پر جي اڄ مان کي 500 روپيا پورا نه ڏنئي، اما اهڙو حشر ڪندومانء جو اهي ڳوٺ وارا سڄا ڏسندئي. توجه ته ڪجانء اهو واقعو ڪيئن ٿيو. اما اها ڪراڙي اما جيڪا لٺ جي ٽيڪ تي پنڻ ويندي، پٽ کي چئين، پٽ جيڪا وڻئي مان سان تعدي ڪجانء، پر مان وٽ اڄ آهن ايترا جيترا ڏيانء ٿي. ان دوست مان کي اهو حقيقي واقعو ٻڌايو، هن جي ڳوٺ جو واقعو آ. اها اما کٽ تي ستي، سياري جي موسم هجي، ان اما پنهنجي مٿئون ڪمبل وڌو، سيء جي ڪري. هي ظالم پٽ جو گهر موٽي آيو، ڏٺائين ته مان کي منهنجي اما 500 ڏنا ئي ڪانه. هاڻي موٽر سائيڪل ۾ ٿورڙو پيٽرول پيو، ان ظالم اهو پيٽرول ان مان ڪڍيو، اهو پيٽرول ڪڍي ڪري پنهنجي اما جي ڪمبل تي هاريائين. ڪمبل تي هاري ٻاهران ماچيس کڻي آيو. ماچيس کڻي ڪري ڪمبل جي مٿان تيلي اڇليائين. تيلي جو اڇليائين ته سڄو ڪمبل باهه ٿي ويو. سڄو ڪمبل جو باهه ٿي ويو. اما ته هونئن ڪراڙي ويچاري نوجوان ته ڪانه هئي. اما ۾ اٿڻ جو سگهه ته هئي ڪانه. اما ۾ رڙ ڪرڻ جي سگهه ته هئي ڪانه. اها ڪمبل واري باهه اما جي جسم تي منتقل ٿي وئي. اما جو سڄو جسم باهه ۾ سڙندو رهيو، پر اي ظالم پٽ باهه کي وسائي نه پيو. اما جو سڄو جسم سڙي ڪري اڇو ٿي ويو. باهه ۾ سڙي اما جلي وئي. اهو ظالم پٽ وڃي سمهي پيو. جڏهن صبح جو ٽائيم ٿيو، ان رات جو ٽائيم ۾ ڳوٺ وارا آيا، پاڙي وارا آيا، گهر ۾ جو ڏٺو ته اما کي باهه لڳل آ. باهه وسايون. باهه وسائي ڪري ان ظالم پٽ کي چيو، ڀلا ڏي ته خبر امان کي باهه ڪنهن ڏني آ؟ چئي، مان کي ته ڪائي خبر ڪانهي ڪا، مان پاڻ سمهيو پيو آهيان، مان کي پتو ڪونهي امان کي باهه ڪنهن ڏني آ. او قبر وارا توجه ته ڪر مسلمان! جڏهن امان کي لاڙڪاڻي جي چانڊڪا اسپتال ۾ کڻي آيا، اتي امان جي هڪڙي نياڻي هئي، هڪڙي ڌيء هئي جيڪا امان پرڻائي ڇڏي هئي، اتي اسپتال ۾ آئي. ڪن ۾ پنهنجي امان کي ٿي چئي، منهنجي امان، جيجل امان، مٺڙي امان، او پياري امان، ٻڌاء ته سهين ڀلا توکي باهه ڪنهن ڏني آ؟ امان ٻڌاء ته سهين توکي ڪهڙي ظالم ساڙيو آ؟ چئي، امان ڪن اور تي ڪر ته مان توکي آهستي ٻڌايان. ان نياڻيء ڪن پنهنجي امان جي ويجهو ڪيو. امان پنهنجي نياڻيء کي ڪن ۾ ٿي چئي، او منهنجي نياڻي! ٻڌ مان هڪڙي ڳالهه توکي ٻڌايان، اما اما کي باهه ڏيڻ وارو اهو ئي منهنجو ظالم پٽ اٿئي. هن پٽ مان کي باهه ڏني آ صرف ٻن ٽن سون پئسن جي ڪري. او منهنجي نياڻي، هيڏي آ ته هڪڙي ٻي به ڳالهه ڪن ۾ ٻڌايانء. اما ٻي ڪهڙي ڳالهه؟ او منهنجي ڌيء مان توکي الله جو واسطو ٿي ڏيان. منهنجي ڀائرن سان اها ڳالهه نه ڪجانء، پنهنجي مامن سان اها ڳالهه نه ڪجانء. اما ڇا جي ڪري تنهنجي ڀائرن سان اها ڳالهه نه ڪيان؟ اما ڇا جي ڪري پنهنجي مامن سان اها ڳالهه نه ڪيان؟ چيائين ان جي ڪري جو منهنجا ڀائر منهنجي پٽ کي ماري ڇڏيندا، منهنجا ڀائر منهنجي پٽ کي سزا ڏيندا. مان سڙي ڪري مرڻ ته چاهيان ٿي. پر پنهنجي پٽ کي سزا نه ٿي ڏيارڻ چاهيان. ائين نه ٿئي جو منهنجي پٽ کي ڪوئي تڪليف ڏي. مان پنهنجي پٽ کي ڪنڊو لڳڻ به برداشت نه ٿي ڪري سگهان. الله منهنجي پٽ کي وڏا ڏينهن ڏي. الله منهنجي پٽ کي سلامت رکي. ڀلي مان مري وڃان، پر منهنجي پٽ کي ڪوئي ماري، مان امان جي دل برداشت نه ٿي ڪري. او قبر وارؤ! الله جي ذات جو قسم آ، اها اما لاڙڪاڻي جي چانڊڪا اسپتال ۾ ائين روئي روئي، سڙي سڙي، تڙپي تڙپي دم منڊائي وئي، پر پٽ جو ڪنهن کي ٻڌائين ڪانه. سڙي وئي، مري وئي، پر پٽ جو ڪنهن کي ٻڌائين نه ته مان کي منهنجي پٽ باهه ڏني آ. اهڙي اما. پر ظالم پٽ اهڙي اما کي به معاف ڪونه ٿا ڪن.